منهنجو نالو آ ديپيش واڌوا. منهنجي اسڪول جو نالو آ Sindhu education societies English medium school. مان هڪ بيت ٻڌائيندم. هڪڙي هئي ٻانهي، هڪڙي هئي ٻانهي، سنانگ جي هئي ناني، سنانگ جي هئي ناني، سڏي ڏهه جي هئي ڏاڏي، سڏي ڏهه جي هئي ڏاڏي، سگتي جي هئي ڪاڪي، سگتي جي هئي ڪاڪي، سجتي جي هئي چاچي، سجتي جي هئي چاچي، سڀاوري جي هئي ڀيڻ، سڀاوري جي هئي ڀيڻ، ۽ سي جي هئي سيڻ، ۽ سي جي هئي سيڻ، پاپڙ جي هئي پڦي، پاپڙ جي هئي پڦي، ماڪوڙي جي ماسي، ماڪوڙي جي ماسي، سا هئي سيڻ جي هئي سس، سا هئي سيڻ جي هئي سس، جنهن تي هلي نه ڪنهن جو وس، جنهن تي هلي نه ڪنهن جو وس، هڪ راڻي هئي سياڻي، هڪ راڻي هئي سياڻي، جنهن جي هئي اباڻي، جنهن جي هئي اباڻي، اهڙي هئي اباڻي، اهڙي هئي اباڻي. Thank you.